Xiaomi سالانه سه زنجیره موبایلات داده دیار کرد یا که میه که اوهانه فلاگشیپ کمپانی یاد نامدا جور دویجیش جور ردمیه زنجیر ردمی اوهانه پنده و مشهوره موبایل یک تایبەتمەندی گەلێکت باش و نرخێکی گەلێکی گونجای دیفۆن تایبەتمەندیە جور سێژی براندێکی جدا بناوی پوکو اوهانه یا مشهوره بناوی فلاگشیپ کلر آنکو تایبەتمەندی موبایل فلاگشیپ یاد نامدا بهایویجی گەلێکی گونجای و ارزانه ات ویدیو افردا دی کارتون موبایل دا پوکو اف سی وکن و دیارترین تایبەتمەندی خالپیز و اطلاعاتی به موبایل دینه دیار کردن اگر یکم جار بیدن ویدیو مدبینیش بیر نکن کانالم سابسکرایب که و اندی بشه ما اگه زیادتر سحکه ویدیو و لایکش بیر نکن دا ویدیو بهتر ریکامند کردن و گلک از مخواهی ور کردن سلام اسامت جلوش کانال کرد دیولپرز دست بگی دی کارتون موبایل وکن آتشت ناف کارتون داده للورم دو تاکید تشتکی بگم الدم کرین هر برهمه که کمپانی شامی تاکید الهوانا استیکر آیتی لوبی بگن دی گارانتی که گلک با باشور گیرم پرکا استیکر هنی آیتی لوبی بریکار فرمی برهمت کمپانی شامیه الکردستان و عراق هر جهه کی تو موبایل که شامی بکریان هر برهمه گیریت تاکید الهوانا استیکر آیتی لوبی بگه با موبایل ده 18 هیوت گارانتی ورگیری و گلک جارا عرضت خاصیت هنگ با تصلیح و وانتشت هنگ و تخفیضات گلک باشه سر هنگ وکی هر جار دیش دیزاینی و خامد درست کرنه دست بگن یکم تش دیزاینی به موبایل براستی گلک جوانه و برنگ گلک جوازت هتن اگر تو یک شوان حسابی کو به موبایل هنه بکری از نصحت التد کم تو رنگ اسپی بکری چون رنگ اسپی راستی تحفه گلک جوانه دیگر به چندیجی شینته بالابد سر درست نابن چون رنگ هنه یه ماده دیگر به جانی هنه اف دیزاین هنه بهزجی سنگیم موبایل دیگر پشتاوه شیشانه و تروپوشکرینه طبقه کا گوریلا گلاس 5 اوانه دی موبایل پارزیتن اشلیدانا و جل اف چارچوب دور موبایل زفریتن پلاستیک اشتا موبایل مجه کامیرای هی اف رشاتی هنه نگلگا بلنده آنکو یا گنجای و اف شوازه هنه جی کو اف رسکر نوا شوازه کامیراج راستی گلک بتلمه بو السینگی موبایل جی مرون مای که هی دیگر برون مای التلای سری جه کامیرا سلفی مای که بشه بازنایی ناوه رون مای ده و اوه هنه بچیکترین بازنای حتی بگه به سرچه موبایلش به بچیکتر دستنا کویدن آنگو جهگی گلگی بچیکل سر رون مای گیریدن السروی چارچوه جی ما دکمت هنگی زده کرنو کم کرنا دنگی گل دکما پاوره و خاندوانش این تبله خوشی یل سر و دکما پاوره و بو کار خوشی راستی بگی ماسیه گلگی پلاز بو هیچ کشک متدا ندیده لای سری وی چارچوه ما دو جهد وگیریه تنگ و بلندگوی دنگینه یک شوانا دنگ خارجی در که ویدیو دیترژی مایکا تلفونه و تلفونه به انجام بده لای خارجی مجه بارگاوی گرنه که جوری تایپ سیه لای دیترژی بلندگوی کا دنگیه آنکل بریم دو بلندگوی دنگیه تنگ دنگ استریو دیب دست مکویتن و پشگیری تکنیکا دولبی اتموس جید کردن آنگو دمه یا به انجام ده یانجی سحکیه ویدیو دنگل همیج ها و یک در که ویدیو خوشیه کادی در با انجام دانا یاریاشی و به سحکر نا ویدیو راستی افتای بدمندی هنه بلندگوی دنگی یعنی گلک باشد به موبایل دا و ایزواده هنده دیگه که فلاگشیپ کلره با اگه ارزان تای بدمندی گلکت باش ناف ده هبن گل بچنده اف موبایل هنه برگیری ها آویجی کردن بس چه آوه چپکت آوه کردن برواناما آی پی 53 ای بس چپکت آوه آنجا اگر باید دستب که بیتد چه اگه آوه ویدیو بسیط بیتن دوی گاوه بینیه داری تا چکشن آبن لیتو بکت آوه دا اوه هنه اف برواناما نینه اوه وقت دیزاین و خامه درست کردن راستی دیزاین اگه گلک جوانه هی گل به چندیشی یه پیزه اگر راستی رونما موبایل بکیه دفعه خوب باشترین بشت به موبایل دا اف رونما هنه و اوه اول به موبایلت کت که بیتا فلاگشیپ کلر بجا چه قواره رونما بیتن جور رونما بیتن یانجی
تکرار نیبون های بیتن اگر اول هر موبایل اگادی تر با اکید دا بوهای که گلک مازن تر بیتن رونماش جوری امولید اف امولید هندیش ل سامسونگ به هات یا برامینان هوجنا گلک بحثی رونما سامسونگ بکن باشترین رونما بگوید ناف موبایل داد تو ببینید دید سامسونگ بن به هیچ شکل قباره به رونما 6.67 اینجا کوالتی فول اچ دی پلاسه تکرار نیبونی 120 هرتزه جریا پیکسلاجی هر اینجا که دام از 395 پیکسلت هنگ و رونهایی به رونمایجی که ماکسیموم گیت 1300 نیتزا اف نیتزانه ده فایده تا قدرنگش در و بیانجه که حطاف له بیتن در موبایل گلک باش بینی انکو اف تشتل سر موبایل یعنی دم بکارینان اف نیتزانه ده فایده که دگت دوالتنا گت کدو جای گیدر که بچه جای گیدر چه برسی برای که حتی وان تشتا ببینی السر رو اف رونمانه پشتگیری التکنیکا HDR10 پلاس جد کردن اف HDR10 پلاس بتنه یاد موبایل فلاگشیپ دایلی اف فلاگشیپ که لاره بر هندی دت ناف ده هبیدن اگر بحثی بکارینان آب برون مهم که اینو رنگ دوی راستی و اگر رنگ گلک بدلی مکن چون که رنگ همین درست درد کردن و دو خیل جواز ده هیچ کشه یکجی منه بو دیگر به چند مسائل 20 هرتز جای نرماتی اگادی ده برون ماهنه به جای شاهد نشود ناف اپلیکیشن آدا بیتن یانجی بو انجام دانا یاری یا بیتن سحکرنا ویدیو بیت رنگ جوان بو لذاتی اگا گلک باشه بیتن اکید باشترین انجام دست مروی کرد اول جی رونما و با راستی رونما و گلک باش بو وکی ما گوتی اول فلاگشیپ کلاره آنکو چوار هنده که تایبتمندیت گلکت باش و بهای گنجای و جا افرونماج یکیش تایبتمندیت گلک پزت ناوین بایل دا ده خوشی که زیده به بیت تایبت جی با انجام دانا یاریا با سحکرنا ویدیو با هات نچونت ناف موبایل دا هیچ کشه یک دنا بیتن پراستی جی اگر بحثی پاتریون موبایل بکن قبار پاتریا به موبایل 4520 میلی امپر پشتگیری و بارگاهی کرنا بلزید کردن اپ 33 وات و اپ بارگاهی کرهنه اپ خود گل کارتون ایجده و هیچ تکی گلکی باشه تا تو به پاتریانش صفره که است تو بدوی 5 تا 55 خلکای راست میگه اجا جرباندن در جارا 5 خلکان در جارا 52 خلکا یعنی ما با ما فرق بو بس کرتی 5 تا 55 خلکا اپ پاتریانش صفره بیت است بو کارینا به پاتریا 4520 میلی امپریجی در وقت جواز تینو دو خیل جواز تین اگر تو 120 هرتز موبایل کار بینی اف پاتریا هنده تراتا کتن 9 تا 10 دمجمه را بو کارینا جواز آنکو بیتن تو 2 ساعت کا یاری بکی 2 ساعت کا سحکه ویدیو و هر موایی که یعنی کاری که بکی شاید یک گشتی تجربه گل من 9 تا 10 دمجمه را و کار جواز بکن اگر 120 هرتز لی اگر رونما که 6 هرتز پادریانه 12 تا 13 دمجمه را تراتا کتن بو کارینانا جواز و بیا فول جی بیتانی یا 2 ساعت تا 3 ساعت تا سحکه ویدیو سحکه فیلمکی سوشال میدیا کار بینی و حتی دماغی که و پاتری جی راستی گلک یاب دلیم بو تایبه جی دیال رونما عملی دو توی تکرار نیبونه بلند یعنی یا بکی ماسی بو گلک یاب دلیم بو اگر بحثی ادای موبایل بکنیم و پارچت ناف موبایل دادین کاریان دی پتر آخنامه تا تأکید کردن که اول فلاگشیپ کلاره چون که پارچت گلگت برسید ناف موبایل دادین کاریان اگر چپستی دست بکنیم من کوالکوم سناب دراگون 807 هی اول جیگیر کوالکوم سناب دراگون 865 بو اف چپستی هنی هات یا درست کردم تکنیکا 7 نانومتری و بس الفيري جوازي وفي قال 865 اف كورتاني ترى دوان كورا بلندريت لگیریم بو یکا گرافیکی جی معدرین و 650 هی گل به چنده بو رامی بیر که الکردستان جاره یا شو ایک اپشن بردسته رام 8 گیگابایت و بیرگه 256 گیگابایت اما گلک باشه لی الویری توی مجبوری که 256 بکری اگر خود بوده گلک جی بیدن اگر تو چی 128 بکری اگر از خلط نبم تنه یا رام 6 گیگابایت بردسته و اف بیرگانه جی جوری یو اف اس 3.1 اوانه جی تنه اتناف موبایلت فلاگشیپ دا موبایلت کوب وی بهای هنه برابر 2.1 کن گلک هبتن ده 3.0 بیتن 3.1 بو وگواستنا داتا بو رید و رایت یعنی گلک پلاستره اججورت بری میکن بو سیستم کارکردنش من اندروید 11 هی گل رو کار میو آی 12 اپ پارچت ناو موبایل دا بجمارت بری میکن مگوت اینو اف ناوت هنه گلک اب زحمت اتت موبایل که دا بینی کو بهای 352 دلار بن و اف همی پارچه بهزت ناو ده بن اگر بین بحثی کارینان و موبایل بکنیم بو یاریا و کارت روزانه دست بگیده بحثی یاریا کنج کو گلک گل هیویاوی تشته هنه تا بجی بو یاریا پوبجی راستی من سر تاقی کرد موبایل کارت کردن بلندترین گرافیکا بو یاریا پوبجی و بو یاری دیترجی ابتنه تشته کیم تو نشه یاری بنوت اف پی اس بکلی اوجی دیوید آپدیت اک بهتن شلای پوبجی و حتی اف تشته هنه زیده بیتن لیوگی دی تو دی یاری کوالتی اچ دی آر و فول فریم یاری انجام ده و
به هیچ که اگه بهش مدت 6 فریم بیتن بو مثلا نوت اف پی اس جی اکی دی آپدیت دکتن و اباهنه جینا مینیتن و یاری خوشی گلک سلس بو بکو هیچ برین اکیان لاگ اکیان تشتک ناف یاری ده بیتن یاری اکا گلک سلس و یا خوش یعنی اف چه بهنه گل برون مای گلک کاری کارن و تو باشترین تجربه اب انجام دانا یاری اب دستف چویدن بو کارینان روزانه جی دمل دسته که من موبایل کارین راستی کشت سوفتوری هبون تا بعد یک شوان که شارون ما که گرمت بو و یک جار دمت یاری بکر با ماوای گدرش دابینی رون ما گرم بو و اتوماتیکی روناهی آب رونمای گیمت بو وقتی تو هات بای کد تو زیده که ایجی تو ندشی زیده که و لپش این یا آپدیت اکات راستی وقتی اف آپدیت هات یک کشانه بو ما در چاره سر کردن و چه کشیدیج ناودانه ما و اف موبایل زیده تری 10 روزا پتر من افکاری نای از وی ماوای هنید دا آپدیت اگه ما اف کشل دست بی که این همین نمانده دا و برای اینکه اجمه تأکید آل هنده گیریم موبایل شامی چه موبایل بیدن دمه تو چری دیف نرخید می هندی نرخی واپتر بید کشتوانا کمترن لی اگر کشه جی هبن پشتی هاتنا آپدیت که تا 3 آپدیتا اف کشته همید هنه چاره سر کرن اوه جی وک ادا و اپارچت ناف موبایل دادین اکارن راستی گلک باش بون الدیف وای خون نمونه ای بون و هیچ منافسک و هیچ حبرک اکنی نوان پارچت هنه بود اب کار بینیدن و موبایل اگه دادت اب وی بهای هنه بیدن هر شاومی ویدیش تیب کتا و لی حالیا دی وقتی دا پوکو اف سی یا به حبرکه تایبتیش لرونمای و چپست و پارچت ناف موبایل دا دیگل دیزاین رو اوانتش دیتر جی همیا الدومایی که اگرم بین بش کامیرا الپشتان موبایل ما 3 کامیرا ایتین یا سرگی 48 مگاپیکسل اش جوری وایده یا دویج الترا وایده 8 مگاپیکسل گلک یا برفره کامیرا 3 جی جوری ماکرو بوینت نزدیک هدف کارینا بو گرتنا ویدیو آجی بلندرین کوالیتی مد کامیرا پشته ده بیتن 4K گرتنا 30 وینا اچرکه ده جبلی کو اپا کامیرا و شاومی خود ناف موبایل دای راستی پشتگیری ها گلک دو خجواز کت یه گرتنا وینا افوینت میگرتین راستی همی گلک دلیم بون رنگ گلکت باش گل به چنده اگه من پورتریت گرت با عزلکا باشد کرد دو خجواز دا موینه گرتن گلک دلیم بون داوش کرنا رنگاجی گلکا باش بو آست اچ دی آر داوش کرنا رنگا دا نمونه ای بو یعنی مبارنت گیر کو اون موبایل کش لای شاومی و هات بیت درست کردن چون کو گلک جا خلطیت پروسس کرنه داید هنگ یت و گلک کم ناو داد دیدن خلطیت پروسس کرنه همید همی وینه همید میگرتین کدی با وینا دان مثلا ویدیوی هیچ بریار اگر سر بدن وینه توی گلک دلیم بون حتی من مقارنت کردم گل ردمی 10 پرو کو سنسر که بیت مازنتر جی بیتن 108 مگاپیکسلی لیاقه گلک ریکو پیکستر بو باشتر رنگ دانه دیار کردن دابشکن رنگا باشتر بو عزلکا باشتر کرد زانی تعامل گل رونایی زیاده بکتن یعنی بکرتی کامیرا به گلک باشتر بول دف من شیار ردمی 10 دوارت پروسس کردن ویدیو آجی من چه جگیر کرد فیزیایی سرنینه لی من جگیر کردن الکترونیک ایمیج استیبلایزر اما هنه وکی اپتیکال ایمیج استیبلایزر اینه لی هر چا بیتن باشتره اگر نبیتن ویدیو جی ما 4K 30 FPS ما ویدیو اگه چه گیری با دانیل سر رای خودتن دیار کردم ترکیز اگه باش سر لوینه بکن و رنگ دو گل اگه دلم بون لوینه های جی خراب نبود کامیرا حتی یا جگیر بود ابشوه که گشتی کامیرات پشته راستی کاره که باش سر هاتیه کردن و تأکید الهندت کردن که اف موبایل فلاگشیپ کلاره اگر تو صح که گلک موبایل دید بیتنش بینر خیگران تربن لیت آستی دا تایبت جی بو کامیرا باورنکم گه نوه زنگه موبایل جمع کامیرا کابتنی آهیم شوی بازناییت ناوه رونمای دا وقت قباره بچکترین کامیرا سلفی حتی بگاوه ناف رونمای دا هات بیتر جگیر کرن آنگو قباره بگلک بچکیه کوالیتی ها و کامیرا هنه 20 مگاپیکسل بو ویدیو جی بلندرین کوالیتی مهی 1008 پیکسل بگرتنا 30 وینا چرکیده آنگو فول اچ دی بگرتنا 30 وینا چرکیده ادای کامیرا سلفی جی بدلیم بو راستی عزلکا باش کرد بو اینت پورتریت و رنگت ویج گلکت باش بون گل به چنده دابشکن رنگا گلک یا بدلیم بو ما اگه دریج بود چه بر همه تو سایت باشش لای کامیرا و چامی مکار نه اینا بون تایبت جی کامیرا سلفی لیاوا هنه گلک یا باش بون تایبت جی اگر روناهی ها باش بیتن دفته یعنی تو دو خکی داوینه بگیری آن ویدیو بگیری روناهی ها باش بیتن ده نمونه بیتن و هیچ کشه اگه جی نابیتن الدمایی گیجی دی رأی خو بشوکی گشتیل سر بین بایله دینه دیار کرن دیر شوان ناو و جمارد مگوتین اتناوه پیدا چونه دا اگر هم سر هندک خالا پراوستین که ما سال چوی دا همیگا بحثت ها تکرن باشترین موبایل دستت که بیدن شلای تایبت مندیا و نرخه که گلگی کن فعلا بره دا پوکو یا ویدش تهنت کتن باشترین تایبت مندی یتناف موبایل خدا دانای گل باهایی که گلگی کنجای موبایل که راستی ها به هفره که
اش همی لاغه دیزاین بیتن رونما بیتن پاتری بیتن یعنی اگر تو بگو بر همگی دیتر بکوید بی 400 تا 500 دلار بدهی لی اف چپسیتت دستانا کویدن دی چپسیتک دستت کویدن اش زنجیر 700 که و جوری نواندیه بیترون ما اگه دستت کویدن نوت هرتز بیتن بیتن امولی جی بیتن بله نوت هرتز بیتن بیتن آی پی 53 نبیتن و حتی دو ماهی که اش برنده اول وین نرخی هنه دا فلاگشیپ کلاره آنکو حتی موبایل که 500 600 دلار جی او هنه دی گلک جی باشتر بیتن سر رای هبونو هنده کشاجی چه سوفتویری بن چه جی اوید نافرون ما ادابن لی پشتیات نا چن آبده دکا اوید تاجی همی تنه چاره سر کرن و یا به هبرکه ادویری دا چه هبرک بوبین موبایل هنه نینن ایلا شامی بخو پشتی هیام اکادیه که چند هیره که دیترن موبایل که بلاف کرد و بشت هبرکی ادگل موبایل بکردن و بس اول دیارترین تایبەتمەندی خالف حس و اطلاعاتیت ویم بایل بون هیوی کم جهم فای بیتن و ارتی بینی یکی آن زده کرنه که حس کم کامنت دادا بجدار بی اوش بینه که اگر یکم جار بید ویدیویت مت بینی کانالم سابسکرایب کم هندیف شیما اگه زده در سخت ویدیوی و به ویدیوی شیر بکرد گلوان حوالات خوی موبایل یک بیتن با یک گنجای بیتن و باشترین تایبەتمەندی ناو دابن لایکیش بیر نکم هندیف شیما اگه زده در سخت ویدیوی دا ویدیو بهتری کامنت کرن و گله کسم فای جوار گرن تا ویدیو اکادیتر ببینم خیر